السلام عليكم ورحمة الله، أهلا بكم في حصة اليوم. اليوم إن شاء الله غنتعرفوا على leçon A et leçon A. leçon A et leçon A. فلنبدأ على بركة الله. فأولا leçon A on peut l'écrire de plusieurs manières. يعني ممكن نكتبوه بطرق متعددة. alors ممكن نكتبوه بـ E accent aigu. E accent aigu E, ER, EZ. Alors, il a un E accent aigu, ou E accent E, ou ER, ou EZ, ça d'aïman quand on E. E. D'accord? L'an, il E accent aigu, ou E. Alors, ben s'ba l'E, moumkin t'koun, ou el kalima b'hal, école. École. ممكن تكون وسط الكلمة بحال فيلو فيلو أو في آخر الكلمة مثل كافي كافي إيكول فيلو كافي إي إيكول في فيلو كافي إي كافي داكوغ فا إيكول هي مدرسة فيلو دراجة هوائية كافي هي القهوة فا أو أكسون إيكو كنقراوها إي الآن نمرو لأو أكسون إيكو أو كنقراوها أيضا إي فنشوفو دي زيكزومبل أو أمثلة فعندنا أني أني إي أني بوبي بوبي poupée et le son est poupée ou en aïdan épée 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 d'accord on a aïdan en le son et alors année année sana poupée dumia épée une épée ou safe l'an taqlo l'er li aïdan kan qrawha b e le son E. نشوفو des exemples. Alors, on a manger. Manger. Le verbe manger. On a aidan jardinier. Jardinier. Et on a aussi cahier. Cahier. Alors, بالنسبة ER, souvent, qu'est-ce qu'on les verbes du premier groupe. Il y a فعل نتاع المجموعة الأولى دائما كينتهيو ب ER. Donc كنقولها ب E. Manger, fermer, bouger, chanter, danser. Donc دائما les verbes du premier groupe كينتهيو ب ER اللي كنقولها ب E. عندنا أيضا jardinier. Jardinier اللي هو métier أو مهنة jardinier. Et on a aussi cahier. Cahier, diftar, cahier. L'an, n'taqlo l'EZ, l'aïdan kan qrawha b'E, le son E. N'chufo des exemples. Alors, anna, né, né. On a aussi, chez, chez. Et, écoutez, écoutez. Alors, né, le né, l'anf. ني وكنا ازت قريناها ب اي ني لوني قلنا هو الانف شي شي اي شي كتعني عند شي ايكوتي هنا لو فيرب ايكوتي صرفناه مع فو دونك في بريزون كيعطينا فو زيكوتي داكور دونك توجور ازت كنقراوها اي فو زيكوتي ايكوتي داكور دونك هذا بالنسبه لو سون E, le son E, ou l'an, moro, le son E. Donc, il y a l'ahdouf, le son E, fa, la bouche qui conchouye m'jmour. Et il faut maintenant qu'un jmour, qu'un colo E. Ben, c'est pas le son E, fa, la bouche qui con ouverte, qui con flul. Donc, un colo E, E. Fa, ben, c'est pas le son E, on peut l'écrire de plusieurs manières. Et il y a un kinik tbop torak, mouta'adjida, li huma, E accent grave. E accent circonflexe, AI, EI, ou Aïdan E plus deux consonnes. Alors, le son E,
ممكن نكتبوه بـ E accent grave كنقراوها A. E accent circonflexe أيضا كنقراوها A. AI أو AI accent circonflexe كنقراوهم أيضا A. EI أو E plus 2 consonnes. فهنا إلا عندي E وتابعها 2 consonnes يعني جوج نتاع لي كونسون ف كنقراوها اي. من بعد غنشرح لكم مزيان او بلس دو كونسون. الوغ الان نشوفو او اكسون غراف اللي هي اي. عندنا مير مير. عندنا ايضا راجل راجل. اي سخير سخير. الوغ شنو كتلاحظوا؟ فهنا قلنا مير دونك لا بوش كيف قلت حليناه يعني الفم نتاعنا فتحناه شويه فقلنا مير مير داكوغ. دونك مير هي ام. راجل راجل مسطره. سخير سخير هو اخ فلو فخير هو الاخ داكوغ. دونك عندنا E accent grave كنقراوها A A. الآن نمروا ل E avec accent circonflexe. Alors on شوفوا des exemples أو أمثلة. هنا forêt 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 ré forêt. هنا أيضا set set. Et on a aussi rêve rêve. D'accord. Donc E accent circonflexe كنقراوها E. Forêt rêve. Set حفل. Rêve حلم. الآن نمروا ال AI أو A I avec accent circonflexe. نشوفوا des exemples أو أمثلة. Alors عندنا maison maison maison. عندنا أيضا fraise fraise une fraise et maître maître maître. Alors les cas là d'où un a i can croire et maison fraise maître. Alors bon c'est maison il y a menzil fraise faraoula ou le maître ou le muallim. الآن نمرو ال EI اللي أيضا كنقراوها ب A لو صون A. نشوفو دي زيكزومبل. رين رين. نيج نيج. سيز سيز. ألوغ رين رين كتعني ملكة. Neige, neige, la neige ou telge, et principal 16 ou raqam 16. Alors, les kalahdo ou e ikrinahab le son e. D'accord? Il en morro e plus 2 consonnes. Alors, il y a un dishi kalima fiha e ou qui tbaha mubashara 2 consonnes. A kanafo les consonnes, les voyelles, déjà tarfna li hom. Fakulna les voyelles homa a, e, I, O, U, Y. Donc, هادو هما les voyelles. وما تبقى فهما les consonnes. Alors, il y a un dit E. تبعها deux consonnes. فكنقراوها E. نشوفو des exemples باش نفهمو مزيان. Alors, عندنا belle. Belle. قلنا E plus deux consonnes. هاوما عندي L. L. Deux L. Donc, deux consonnes. فا E. يقبل منهم غنقراها E. Belle, belle. L'exemple tani, on dit veste, veste. Alors on dit e tabaha deux consonnes les huma s ou t. Donc e li qabl minhom ghatkon nqouha b e. Veste. Ou عندنا ايضا terre, terre. E plus deux consonnes kanqrawha e. Belle. Veste, terre. Alors, بالنسبة لبال كتعني جميلة. Veste هي la veste, sutra. Ou terre هي الأرض. La terre هي الأرض.
نتمنى يكون واضح لكم. والان نمر نقراو بعض الكلمات اللي كيتضمنوا لو سون اي اي لو سون اي. الوغ عندنا اي ليف اي ليف، دونك اللي بالاحمر هو لو سون اي واللي بالاخضر او لو فيغ هو لو سون اي. الوغ اي ليف، فقلنا لا لت فقلنا او افيك اكسون ايغو كنقراوها اي و او افيك اكسون غراف كنقراوها اي. ايليف ايليف تلميذ، ايليف هو تلميذ. ميتريس ميتريس، الوغ قلنا ا اي كنقراوها اي مي تريس، وقلنا ايضا او الى كان تبعها دو كونسون كنقراوها اي ميتريس ميتريس، ف ميتريس هي معلمه. ريبوندي ريبوندي، alors انا ري ري لو سون اي ريبوندي لو سون اي ايضا او زيد كنقراوها ب اي ريبوندي. فهنا سي لو فيرب ريبوندر ريبوندي. اجيبو ليبرتي ليبرتي، alors قلنا او يتبعها دو كونسون كنقراوها اي ليبي ليبرتي تي اي داكوغ ليبرتي. بالنسبه ليبرتي هي الحريه، لا ليبرتي هي الحريه. الان عندنا فير فير اي سي دونك لو سون اي فير، دونك قلنا ا اي كنقراوها اي فير سي لو فيرب فير او الفعل يقوم. ايتي ايتي، فقلنا او اكسون ايغو كنقراوها اي ايتي ايتي هو صيف، فصل الصيف هو ليتي. فنتر فنتر فنتر، فقلنا دائما او اكسون او افيك اكسون سيركونفليكس كنقراوها اي فنتر فنتر، دونك لا فنتر هي النافذه. بومبيي بومبيي بومبيي، دونك او ار قلنا كنقراوها اي بومبيي، ف لو بومبيي هو رجل اطفاء. بالين بالين، دونك او اي قريناها ب اي بالين لا بالين. فوصلنا لنهايه الحصه، نتمنى درس اليوم تكونوا استفدتوا منه وتعلمتوا لو سون اي اي لو سون اي وما تخلطوش بيناتهم في النطق. فنتمنى هذا الدرس تشاركوه مع اصدقائكم واحبابكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعمل فائده، وما تنساوش لايك او جيم الفيديو فهذا كيشجعني، واشتركوا في القناه اللي ما كنتوش مشتركين من قبل. ونتلاقاو في الحصه المقبله ان شاء الله.